هي ڏسو منهنجا جاني ڏسو هي قرآن منهنجي هٿ ۾ آ هي قرآن منهنجو انصاف ڪندو تان ڏاڍائي ڪري تان ظلم ڪيو آ ان ظلم جو حساب ڪتاب ۽ هي قرآن شريف تان کان وٺندو قرآن تان کي پڄندو تان دلون ٽوڙيون آهن تان کان الله سائين حساب ڪتاب وٺندو. هي قرآن پاڪ تي مان هٿ رکي ٿو چوان تان کان حساب ڪتاب ٿيندو تان کي ڪڏهن به معاف نه ڪندس ڪڏهن به تان کي بخشيندس نه هن مون کي قرآن پاڪ جو قسم آ ائين نه سمجهجو ته فلاڻو چپ ڪري ويهي رهيو آ نه في الحال مان الله سائين جو انتظار ٿو ڪيان ته الله سائين تان تي ڪهڙو قهر ٿو وسائي مان الله سائين جو انتظار ٿو ڪيان جڏهن منهنجو صبر ختم ٿيو.